ها رابيل، رابيل، چانهه پچائي اٿئي؟ رابيل بک لڳي آ. پاپا به هجن چانهه سان. رابيل. هي وري ڪهڙي رابيل کي ويٺو سڏي. ٻيو ته ستو آهي. هاء سڃائي ۾ سائين رابيليون ٿيون ياد اچن. پئسو کيسي ۾ ناهي عشق ٿو ڪري. ٻڏي نٿا مرو تهين تان تڏهن ته اهڙا حال ٿيا اٿو. اڙي اٿي اٿي. ٻوڏ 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 اچي وئي. ڪيڙ او يا او يا ٻوڏ ته هيستائين پهچايو اٿئو ڪيڏي ٻوڏ الله پناهه ڏي هتي ته نه اچي خير گهر خير گهر جيئرو آهين جيئرو آهين پر ڳالهه ٻڌ هي سج اچي هتي لٿو آ هو هوڏانهن ستا پيا آهن هوڏانهن ستا پيا آهن ڪو ڪم ڪار به اٿئو نه مون توکي چيو نه ته وڃ هتي گهڻئي دڪان آهن ڪٿي دڪان تي وڃي بيهه ٻه ٽي پئسا ڪمائي وٺندي وري جايون جڳهيون ٺهي ويندؤ. نه هاڻي ڪهڙو ڪمائينداسين، ڪنهن جي لاء ڪمائينداسين، سڀ ڪجهه ته ٻڏي ويو، هاڻي ڇا ڪيون اسان، بس هاڻي تون پنهنجي پينگهي ۾ ستا پيا هجو، آرام ڪيو. پينگهي ۾ سمهه، آئون توکي لوڏو ڏيان، ٻيو او ائين او ائين او ائين، نه شرم نه حيا اٿئي، مئا ٻڏي نٿو مرين ها، هاڻي توکي هندورن ۾ لوڏيان، ويچارو پٽڙو منهنجو هندورن ۾ لڏي، پوء تنهنجي لاء چوري کڻي اچان، اها ويهي مکڻ ماني کائي. نه شرم نه حيا اٿو ها مون کي ته چوين ته پينگهي ۾ لوڏ مون کي ها ته هي ويچارو هندورن ۾ هي لڏي ها. ڪنداسين ڪم ڪار به ڪنداسين. ۽ ٻڌ مون کي اهو ٻڌاء اها جيڪو سويري کان وٺي اها رابيل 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 پيو ڪرين اها رابيلڙي ڪير آ مون کي ٻڌاء ته سهي هتي به رابيل ياد اٿو ڪير آ اها. مان رابيل چوان پيو. ٻيو. خواب ته ڪونه لڳو. ها رابيل. ڪير آ. نه ٻڌائيندومانء، نه ٻڌائيندومانء. اي ٻڌاء ڇورا ٻڌاء، اي قسم تي ڇورا ٻڌاء، ڇورا ٻڌاء، اڙي ٻڌاء هاڻي ڳالهه بک لڳي آ، ڪجهه پچايو اٿو؟ سڄو ڏينهن اهو کاڌو کاڌو کاڌو، اسان وارو ڇورو ته پچائي پچائي ٿڪي پيو. هاڻي آئون چوان ٿي ته ٿوري دير اڳ ۾ ته ماني کائي پوء ته ڊٺو آن، ها؟ منهنجي جلدي جلد سيون کڻو، سويون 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 آهن؟ وري سيون، وري سيون ٺاهيان تنهنجي لاء سيون، پيهون، زردو، حلوا، اهي سڄو ڏينهن پيا ٺهن ها. ۽ هنن ويچارن ته ڪجهه به ڪونه چيو مسڪينن. هو ته ويچارن کي جيڪو ڏيندي هيس کائيندا هيا ها. خير سان اڄ روانو ٿيا آهن. ۽ تون ڪڏهن ويندين؟ تون به هاڻي وڃ. مان ڪجهه ڪمايان پوء وڃان نه، ڪمايو ڪٿي آهيان اڃا. پوء هتي پينگهن ۾ ويهي ڪمائيندين ڇا؟ اهو مان پينگهي ۾ سوچان پيو ننڊ ڪري ته ڪهڙو ڪم ڪيان. اڃا سوچيندين؟ ها اڃا سوچان مان. گهڻا ڏينهن سوچڻ ۾ لڳندئي؟ تقريبن سال کن ته لڳي ويندو. صفا پوء ٻڌ آئون هتان لڏيان ٿي، آئون وڃان ٿي، آئون به ڳوٺ ٿي وڃان. پوء مان به هلان ٿو توسان گڏ. مون به مون سان جٿي آئون اتي معنيٰ لور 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 ڪيو منهنجي ڪڍ پيو ايندي ائين نه؟ مان جتي تون هوندي اتي ماني ملندي نه مون کي. ماني ڳوٺ ڪانه ٿي ملئي ڇا؟ ڳوٺ ملي ٿي پر هاڻي پاڻي ٻاڻي مس سڪو آ. ان رابيل وٽ وڃ، الله کي مڃ ان رابيل وٽ وڃ، ڪير آ رابيل؟ يا وٺي اچيس هيڏانهن ڏسان ته سهي اها رابيلڙي ڪهڙي آ. رابيل کي نه چئو نه ته مان ڪاوڙجي ويندومانء. ها ٻڌ کيسي ۾ ڪجهه اٿئي سهي جو اهي رابيل جا خواب ٿو ڏسين. گهڻو ڪجهه هيو پر لڙهي ويو ٻڏي ويو. وري ايندو ڪمائينداسين ته. پوء هاڻي ٻڌ مون ڳالهايو آهي دڪان تي اتي وڃ ۽ انهن سان ڳالهاء ۽ منهنجو نالو کڻ انهي موڪليو آهي. ڪا محنت ڪر، ڪجهه ڪماء، کڻي وڃ مائٽن ڏانهن، پوء جيڪي اجها ڪري پيا آهن، انهن کي ٺاهڻو به اٿئو. پاڻهي بابو ٺاهيندو، منهنجو ڪهڙو ڪم آهي. امان چپلان آئي آهي هتي ڪو؟ امان، مون کي لڳي پيو ٻاهر آواز اچي پئي چپران جي، اچي پئي، ماڻهي اچي پئي. وڃ ڏس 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 ڏس. اسلام عليڪم منهنجي چينل نسرين ناز آفيشل کي سبسڪرائب ڪيو منهنجي وڊيو کي لائڪ ۽ شيئر ڪيو.